العجم وعلى آله وأصحابه مصابيح الظلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله بعد الحمد خدا ونات مصطفیٰ علیہ تحیۃ والصلاۃ دوستان دی وقار اللہ رب العزت تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ ناز دے اندر قبول و منصور فرمائے خالق ارض و سما ساڈے مرحومین دی بخشش فرمائے اور اللہ رب العزت وقاص بائی دی ہمشیرہ محترمہ مرحومہ مغفورہ نو جنت الفردوس وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے آل خانہ نو خالق ارض و سما صبر جمیل اجر جزیل عطا فرمائے دوستانے دی وقار اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم عسى ان یکونوا خیرا منہم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الايمان ومن لم يتب فاولئك هم الظالمون خالق ارض و سما نے ارشاد فرمایا کہ کوئی بندہ کسی دوسرے دا مذاق نہ اڑائے یا کوئی خاندان کوئی برادری دوجے خاندان اور برادری دا مذاق نہ بنائے اور فرمایا کہ کوئی عورت دوسری عورت دا مذاق نہ اڑائے یا کوئی مرد کسے عورت دا یا کوئی عورت کسے مرد دا مذاق نہ اڑائے یا ایک قبیلے دیاں ایک قوم دیاں ایک برادری دیاں عورتاں دوسرے قبیلے